اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. Lesson number 5, the Tanween. Double fatha, double kasra and double dhamma is called Tanween. Fathatain, kasratain and dhammatain. And we will also practice to do Iqfa, meaning hide the voice of meme or noon partially in the nose. بسم الله الرحمن الرحيم. الدرس الخامس: الحروف المنونة. التنوين: فتحتين، كسرتين، ضمتين. ميم فتحتين من، ميم كسرتين من ميم ضمتين من من با فتحتين بن، با كسرتين بن بن با ضمتين بن بن واو فتحتين ون، واو كسرتين وين وين واو ضمتين ون ون فا فتحتين فن، فا كسرتين فن فن فا ضمتين فن فن ثا فتحتين ثن، ثا كسرتين ثن ثن ثا ضمتين ثن ثن ذال فتحتين ذن، ذال كسرتين ذن ذن ذال ضمتين ذن ذن ظن ظن زن زن سن سن صن صن تن تن دن دن طن طن رن رن نن نن لن لن ضن ضن ين ين شن شن جن جن كن كن قن قن خن خن غن غن حن حن عن عن هن هن همزة فتحتين أن، همزة كسرتين إن همزة ضمتين أن لا